جي ناظرين پروگرام آخر ڇا ڪجي ۾ آئون توهان جو ميزبان علي رضا منگي توهان جي آڏو حاضر آهيان. ناظرين سنڌ ۾ ٻئي مرحلي ۾ مڪاني چونڊ مڪمل ٿي وئي، گذريل ڏينهن پولنگ ٿي، ڪراچي ۽ حيدرآباد ڊويزن ۾ پولنگ ٿي آهي، پاڪستان پيپلز پارٽي پهرين نمبر تي آهي، مجموعي طور تي هيل تائين جيڪي به نتيجا آيا آهن انهن تحت ۽ جيڪي ٻيون پارٽيون آهن انهن جا به اميدوار خاص طور تي جماعت اسلامي آهي ان کي به سوڀ ملي آهي، پي ٽي آء جيڪا دعويٰ ڪري پئي ان کي ان جي ڀيٽ ۾ سيٽون نه مليون آهن، پيپلز پارٽي پهرين نمبر تي آهي، صوبائي وزير سعيد غني صاحب به دعويٰ ڪئي آهي ته اسان 100 سيٽون ڪراچي ڊويزن مان کٽي ورتيون آهن، اسان رابطو ڪيو آهي، پيپلز پارٽي جا سينيئر اڳواڻ آهن نجمي عالم صاحب اسان سان هن وقت جوائن ڪيو آهي، نجمي عالم صاحب خوش آمديد ڪهتا هون پروگرام ۾. وعليڪم السلام شڪريه. بهت شڪريه بهت شڪريه جناب پيپلز پارٽي ڪي جو سينيئر وزير هين سعيد غني صاحب ان ڪا دعويٰ هي ڪي آپ ني ڪراچي ڊويزن ۾ حيدرآباد ڊويزن ۾ جو نتائج هين وو بي آپ ڪي سامني هين اور پيپلز پارٽي ڪي چيئرمين بلاول ڀٽو صاحب ني بي خوشي ڪا اظهار ڪيا هي آپ ني ڪاميابي جو هي سميٽي هي ڪيسي ديک رهي هين ماضي ڪي مقابلي ۾ اس مرتبه پيپلز پارٽي ڪو ڪڇ الڳ هي نتائج ملي هين ڪيسي ديکتي هين نجمي عالم صاحب اپني ڪاميابي ڪو. نئي نتائج تو هين الڳ ليڪن ايڪچولي هم بهت پر اميد ٿي هم ديک رهي ٿي ڪي ڪراچي ۾ لوگون ڪا هم پي لوگون ڪا هم پي ٿا لوگ همين هماري طرف ديک رهي ٿي بلڪل اور همين توقع ٿي ڪي هم ڪراچي ۾ لارجسٽ پارٽي بن ڪي ابھرين گي اور ايسا هي هوا. اچھا نجمي عالم صاحب پي ٽي آئي جو هي وو ان ڪي اعتراضات هين اور وو ڪهتي هين ڪي هم نتائج ڪو نهين مانتي نتائج ۾ نتائج ڪا اعلان ڪرني ۾ دير ڪي گئي هي اور وو ڪهتي هين ڪي ڪراچي شهر ڪو بند ڪرني ڪي طاقت رکتي هين هم. خير ڪي باب وو ڪراچي ڪي تاريخ ۾ اس سي زياده پيسفل اليڪشن ڪبي نهين هوئي يه بات بي سب ڪو رڪارڊ ۾ هي. بلڪل. اور لوگون ني اپنا کلي دل سي اپنا ووٽ استعمال ڪيا. جس ڪو چاها انهون ني اور يه اس بات ڪا سائن هي ڪي ڪراچي اب واپس پيپلز پارٽي ڪي طرف ديک رها هي ڪراچي پيپلز پارٽي ڪي طرف آ رها هي. صحيح اچھا نجمي راز صاحب ميئر شپ ڪي اگر هم بات ڪرين تو اس حوالي سي ڪيا گفتگو اور ڪيا ڊسڪس مين آ رها هي ڪي ڪيا پيپلز پارٽي جو هي وو خود ميئر شپ ڪي ليي اليجبل هي يا ڪسي ڪا ساٿ چاهيي هوگا اور ڪيا جماعت اسلامي ڪي ساٿ ڪيونڪه سعيد غني صاحب ڪهه چڪي هين ڪي پي ٽي آء ڪي علاوه باقي سب سي بات هوگي تو ڪيا جماعت اسلامي ڪي ساٿ آپ بيٺين گي اور ڪوئي مشترڪه سيٽ اپ بني گا مڪاني حڪومت ۾؟ ها اڪيلي تو ڪسي ڪي پاس اڪثريت نهين آ رهي هي پهلا گروپ سب سي بڙي هم هي پھر جماعت اسلامي پھر پي ٽي آئي هي اس ڪي علاوه ڇوٽي هين ڪسي ڪي دو هين ڪسي ڪي ايڪ هين وو ساري جو هين وو پي ڊي ايم ڪي جماعتون ڪي هي هين تو وو تو آٽوميٽڪلي هماري ساٿ آئين گي. تو همين پوري اميد هي ڪي هم اپنا پيپلز پارٽي ڪا ميئر لي آئين گي ڪراچي شهر پي حيدرآباد ڪا تو ڪليئر هو گيا هي يهان پي بي هم اپنا ميئر لي آئين گي. صحيح اچھا حيدرآباد ڪي حوالي سي آپ ڪا ڪيا ڪهنا هي نجمي عالم صاحب حيدرآباد ۾ ميئر شپ ڪي حوالي سي. وو پيپلز پارٽي ڪا هي ميئر آئي گا حيدرآباد ۾ ڪسي ڪو نهين شڪ هونا چاهيي پيپلز پارٽي ڪا هي ميئر آئي گا. صحيح اچھا نجمي عالم صاحب مختلف نتائج آئي هين اس مرتبه حيدرآباد اور ڪراچي ۾ ڪيا ايم ڪيو ايم ڪي بائيڪاٽ ڪي وجه سي پيپلز پارٽي ڪو ڪوئي فائده هوا هي يا ڪارڪردگي اور پرفارمنس هي جس ڪي بنا پر ڪراچي اور حيدرآباد اور ديگر شهرون ڪي باسيون ني پيپلز پارٽي ڪو ووٽ ديا هي. ايم ڪيو ايم لڙتي تو همين زياده فائده ٿا. ليڪن ايم ڪيو ايم ني جي ايم ڪيو ايم لڙتي تو همين زياده فائده ٿا. اچھا بهت شڪريه بهت شڪريه نجمي عالم صاحب آپ ني همين ٽائيم ديا بهت شڪريه. جي ناظرين سينيئر صحافي ۽ تجزيه نگارن خورشيد عباسي صاحب اسان کي جوائن ڪيو آهي عباسي صاحب پروگرام ۾ ڀليڪار چوان ٿو. Thank you سائين مھرباني. وڏي مھرباني عباسي صاحب ڪيئن ٿا ڏسو هيلوڪين چونڊن کي نتيجن کي خاص طور تي Karachi division ۾ Hyderabad division ۾ peoples party جيڪا آهي اڪثريت ماڻي آهي ۽ لوڪل باڊي اليڪشن جو پهريون مرحلو ٿيو ان ۾ به پيپلز پارٽي مختلف ضلعن ۾ ڪاميابي ماڻي آهي ۽ ڪراچي ۽ حيدرآباد ۾ خاص طور تي ڪراچي ڊويزن ۾ جيڪي نتيجا آيا آهن ان ۾ پيپلز پارٽي پهريان جي ڀيٽ ۾ وڌيڪ سيٽون کنيون آهن ۽ پيپلز پارٽي دعويٰ ڪري پئي ته هو ميئر شپ جيڪا آهي سا اها ميئر انهن جو ئي هوندو ۽ سعيد غني صاحب به دعويٰ ڪئي آهي ته 100 سيٽون هنن کٽي ورتيون آهن هن وقت تائين ڪيئن ٿا ڏسو نتيجن کي؟ بلڪل سائين اهي وڏا حيران ڪن نتيجا آهن ۽ ڇو ته هن شهر جي هميشه ايم ڪيو دعويٰ ڪندي رهي. ته هن جو هن شهر تي ڪنٽرول آهي ۽ هن جا ووٽر هتي گهڻي پيماني تي وڏي پيماني تي آهن. اهي سڀ رڪارڊ جيڪي ٽٽي ويا آهن ۽ مان سمجهان ٿو ته ايم ڪيو ايم لاء بهتر هو نه بائيڪاٽ ڪيو ورنه رزلٽ هونء به اهو اچي ها جيڪڏهن اليڪشن وڙهي ها. ليڪن ڪيو ڇو ته پيپلز پارٽي جيڪو آهي سو ڪراچي ۾ اڇا خاصا ترقياتي ڪم ڪرايا آهن ۽ هن وقت جاري آهن ۽ هنن جو خاص طور تي جيڪو ايڊمنسٽريٽر رکيو ڪجهه ڏينهن لاء انهيء جو هڪڙو وڏو پازيٽو ڪردار رهيو هن شهر ۾ ۽ مجموعي طور تي مان سمجهان ٿو ته پيپلز پارٽي جيڪا اها پاليسي آهي سڀني گڏ کڻي هلڻ واري انهيء تحت مان سمجهان ٿو پيپلز پارٽي ان پنهنجي پاليسي ۾ ڪامياب وئي آهي. ۽ خاص طور تي مرڪزي سطح تي جيڪو فيصلو ٿيو جنهن ۾ ٿي سگهي ٿو اسٽيبلشمينٽ به انوالو هجي ته پي ٽي آء کي جيڪو آهي ڪارنر ڪرڻو آهي ان پي ٽي آء کي ڪارنر ڪرڻ جي لاء اهي جيڪو آهي سو اهي ان قسم جا جيڪو آهي سو اهي مان سمجهان ٿو اهي فيصلا ٿيا جنهن ۾ پيپلز پارٽي جيڪو آهي سو فائدو ورتو ۽ ٻي ڳالهه ته حيدرآباد ۾ ته عام پاڻ خبر جيڪا خاص طور سنڌي ماڻهن جي ان سيلابن کان پوء ان حالتن کان پوء جيڪو آهي سو جيڪا شفٽنگ ٿي آهي وڏي پيماني تي انهيء به حيدرآباد شهر جيڪو آهي سو ايم ڪيو ايم کان کسي ورتو آهي ۽ مسئلو هاڻي ايم ڪيو ايم آخري ڪراچي تي پنهنجو حق جتائي پئي ۽ ڪراچي کي پنهنجي مال غنيمت سمجهي پئي جيڪي هاڻي پيپلز پارٽي جي هن نئين جيڪو نتيجا سامهون آيا آهن تحت جو مان سمجهان ٿو ته ايم ڪيو ايم جو هميشه لاء آئوٽ ٿي وئي. صحيح ابائي صاحب ايم ڪيو ايم جا سڀئي دڙا گڏجي ويا وري ان کان پوء انهن اڌ رات جو بائيڪاٽ جو اعلان ڪري ڇڏيو ڇا ٿا سمجهو ته ايم ڪيو ايم جي بائيڪاٽ سان پيپلز پارٽي کي ڪو فائدو پيو آهي؟ ڇاڪاڻ ته اسان پي پي اڳواڻن سان ڳالهه ٻولهه ڪئي ته انهن جو چوڻ آهي ته جيڪڏهن ايم ڪيو ايم وڙهي ها ته اڃا اسان کي ئي وڌيڪ فائدو ملي ها. نه ظاهر آهي ايم ڪيو ايم جي بائيڪاٽ جي ڪري جيڪو آهي سو ڪئي اهڙا ڪينڊيڊيٽ آهن جيڪي چند ووٽن تان کٽي ويا آهن ۽ اهو ته هڪڙو فرق ته پيو آهي ظاهر آهي هن جي پنهنجي ليول تي اهو وڏو فرق پيو آهي هن جي بائيڪاٽ سان به پر ڳالهه اها آهي ته ايم ڪيو ايم بائيڪاٽ ڇو ڪيو جيڪا تڪ بندي لاء وڙهندي رهي جيڪا شروع کان وٺي جيڪا ڪوشش ڪري پئي ته هو جيڪو آهي ڪراچي تي پنهنجي قبضي واري جيڪا هن جي خواهش ٿي ان کي پورو ڪري تو مون کي ته لڳي ٿو ته ٿي سگهي ٿو ڪنهن چال ۾ ايم ڪيو ايم کي هڪ دفعو وري پوئتي ڪيو ويو آهي. ڇو ته جيڪو آهي پي ايس پي يا جيڪو گروپ هيو فاروق ستار جو اهو سڀئي تاثر اهو مليو ته بس هڪ ٿي ويا آهن معنيٰ هڪ ٿيڻ کان پوء هي گهڻو ڪجهه ڪري سگهن ٿا ۽ ٿي سگهي ٿو شهر ۾ ماحول چينج ٿي وڃي يا پر جيڪو ڌمڪيون ڏنيون آخر ۾ ته ڀئي اسان اليڪشن نه ڇڏينداسين اها خاموشي ڪنهن حد تائين ريئيڪٽ ڪيو انهن پر اهو نه هلي سگهيو تنهن ڪري مان سمجهان ٿو ته ايم ڪيو ايم جي بائيڪاٽ سان به فرق پيو آهي ڇو جو بائيڪاٽ ٿيندو آهي ته ان جو جيڪو عام ووٽر جيڪو آهي ان جي دلچسپي گهٽ ٿي وڃي ان ڪري ٽرن آئوٽ جيڪو آهي سو گهٽ ٿيو آهي ۽ چند ووٽن تان ڪجهه ماڻهو ڪري اهڙي يو سي جن تي 8 8 10 10 ووٽن تان ماڻهو جيڪو آهي ڪونسلر ٿي ويا آهن اهو بائيڪاٽ جو نتيجو آهي پر ان جي باوجود هن عرصي کان جيڪو پيپلز پارٽي ڪم ڪري پئي ۽ خاص طور تي پيپلز پارٽي ايم ڪيو M جي اشو تي جيڪو مزاحمت ڪندي رهي آهي يا جيڪو ٿيندو رهيو آهي ان حوالي سان مان سمجهان ٿو ته هڪڙو سٺو رد عمل ان جي سامهون آيو آهي خاص طور تي لياري يا ماڙي پور سب ڊويزن جيڪا آهي انهي ۾ هن جو ڪافي جيڪو آهي سو اهو پيپلز پارٽي جو رول رهيو آهي يا بلجا ٽائون جي آهي يا خاص طور ڪچيون آباديون اتي جيڪو آهي پيپلز پارٽي کي يقينن ووٽ پيو آهي. صحيح اڇا ابائي صاحب ميئرشپ ڪيئن ٿا ڏسو ته ڇا پيپلز پارٽي اڪيلي سر ميئرشپ بڻائڻ جي پوزيشن ۾ آهي يا جماعت اسلامي يا ڪنهن ٻي پارٽي جي ڪا گڏيل طور تي اها ٿي ويندي؟ مان سمجهان ٿو ته پيپلز پارٽي جي انڊرسٽينڊنگ آهي جماعت اسلامي سان ۽ هي جيڪي آهن سو گڏجي ميئر ڊپٽي ميئر جي معاملن تي گڏجي مان سمجهان ٿو ته اهي ايوان ۾ هن جو اتحاد ٿيندو ضرور ٿيندو پر ڇو ته هاڻي ڇو ته ايم ڪيو ايم آئوٽ آهي ۽ اتي اهميت نه ملي آهي پي ٽي آء کي ته ٿي سگهي ٿو ته انهي حالتن کي ڏسندي پيپلز پارٽي اڪيلي سر جو آهي ڪوشش ڪري ڪنهن به طريقي سان ووٽ ڪنهن به طريقي سان ووٽ وٺي ڪري ۽ پنهنجو ميئر وٺي اچي اهو هن وقت پيپلز پارٽي جا چانس مان سمجهان ٿو آهي سياسي طور تي. وڏي مهرباني ابائي صاحب توهان پنهنجو ٽائيم ڏنو. ناظرين پروگرام جاري آهي وٺون ٿا بريڪ.